پولیس والے آئی گئے کہ آنے ہن بند کرو اے دکاناں۔ نسو نس جائی رہی ہے، اسی پتہ لگی گیا نہیرا پینا پیا، نسو گھرے آلی سائیڈ۔ اساں وی ہن نسنا گھرے آلی سائیڈ، ساریاں دکاناں شکاناں بند ہونیاں پیاں، بازار سنسان ہوئی گیا، ہر طرف شاپر ہی شاپر ہوئی گیا۔ جی ماڑے دوستو، السلام علیکم، کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت چ فیر حاضر ہاں اک نئی ویڈیو کنی۔ اس ویلے میں آئی چکیا ہاں جی باہر۔ باہر جسلے میں آیا سا، اس ویلے سی موسم صاف بالکل۔ تے باہر جیسے ہی آیا تے لگی گیاں کنیاں۔ ادھر تساں تکنے سو، اپر جھڑ شڑ ہے ہی کونی، تے بارش لگی گئی۔ اے تساں تکنے سو، صحیح نظر آئی اچھنا ہوسن کنیاں، کنیاں پیاں موٹر سائیکل پر۔ اور نال ہی صحیح نظر اچھنیاں ہوسن ماڑے کرتے پر وی۔ کرتے پر کنیاں شنیاں پیاں، کپڑے شپڑے سجی گئے، موٹر سائیکل وی سجی گیا۔ تے ہن میں اے سوچی رہیا کہ میں اگے جاں یا نہ جاں، یا اتھے ہی رہی جاں۔ باقی اگر تساں موسم اگر چیک کرو اے اپر، ادھر پے ہوئے جھڑ، سورج ہویا تھوڑا اننا۔ تے ادھر تساں اگر تکو اے، تے ادھر جیڑا ہویا نا نمبل ہویا وا، فیر وی بارش لگی ہوئی آ۔ تے میں ہن ایہہ آخنا کہ اپروں نمبل ہویا، نکلی جلنا چاہینا۔ باقی ادھروں نہیرا آئی رہیا، اے ہن تکو اے بارش ہونی یا نہیں ہونی، پر اساں تے جانا تے ہے، کیونکہ اپنے اساں ناظرین کی ویڈیو تے دسنی ہے۔ باقی ہن موٹر سائیکل بہنے آں، پہنچنے آں سچانی، اتھوں پاپے ہوراں جہانگیر ہوراں کی چانے آں، فیر اگلے سین تکنے آں کیا ہونے۔ تے اس ویلے میں پہنچی آں سچانی، تساں پتہ سی کہ جیسا کہ کھیری لگی ہوئی ہے بارش، سچانی آیا تے اتھا سکا وا۔ اتنے سچے لوگ ہیں، اتنے اتھا بارش ہی نہ ہو رہی ہوئی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیر ہے۔ اللہ کا شکر۔ جی، جی، جی۔ ٹھیک ہے، کس نال گل کری رہے ہیں؟ بس انگلینڈ تو کال آئی ہوئی ہے۔ انگلینڈ سے آئی ہے؟ ہاں۔ ماڑا سلام دیو ہے۔ وعلیکم السلام۔ باقی کیا بابا، کیا پروگرام ہے؟ بس ہن پروگرام ہے جی، میں تساں کی 5 منٹاں بعد کال کرنا ہے جی، فیر بانا ہے۔ ہاں جی۔ ادھر باؤ، ادھر عوام کی پروگرام باؤ، نہیں یار باؤ، 5 منٹاں بعد، 5 منٹ ویٹ نہیں کری سکنی عوام۔ ہن تساں باؤ، اک اپنا ٹائم دیکھو، 5 بجنے، 5۔ تے یہ بیان 5 منٹ عوام نہیں انتظار کری سکنی ہے۔ پروگرام باؤ اگلا۔ اے تاں کوئی ماسٹراں نے حالات نے ہیں۔ سارے حالات تکی گھندے آ، تکی گھندے آ۔ دھپ نکلی آئی گیا۔ میں او پھری پھری اگے لتاں دنی دنی ملو شامی۔ کال لائی سنے نا، کال بزی سونا۔ کیا کراں پر تساں ڈیکاں۔ کالاں زیادہ نہ کریا کرو۔ ٹائم دتا اس نے 5 منٹ۔ آئے کتنے بجے؟ میں آیا تساں باہر نکلو تو میں آیا، تساں باہر آیا تو میں آئی گیا نا۔ نہ ہونا سو تو اچھا مار۔ او کھیری سو سچانی، تے سچانی سو اساں اس ویلے پہنچی آئے ہاں جی زمان چوک، تے زمان چوک نی مشہور شخصیت اساں ملی ہے۔ بسم اللہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام پاپے۔ مولوی صاحب کیا حال ہے؟ ٹھیک ٹھاک جی۔ نماز پڑھی آئے کونی؟ مولوی بندہ ویسے بننا۔ ہاں ہاں، ٹوپی نہیں شوپی لائی ویسے۔ ٹائم ہویا ہونا۔ نہیں ویسے بندہ میں ٹائم ہویا نماز پڑھی آیا کونی پڑھی آیا؟ نماز بندہ پڑھنا تے مولوی بننا۔ ہاں ہاں۔ تے پڑھی آیا نا۔ اچھا، اذان ہن ہوئی گیا، جی۔ اصل تو پڑھی آیا۔ اذان تو پہلے پڑھی آیا۔ نہ، اساں بندہ نے جیڑے روزہ نہیں جلدی کھلانے، ہاں ہاں۔ اساں انہاں نے آخنے پڑھی آئے ہاں۔ اچھا، انہاں نے آخنے پڑھی آئے۔ ہاں ہاں۔ کیڑا روزہ جلدی کھلانے جی؟ نہیں، سمجھ نہیں آئی۔ او ادھر سمجھایا آخنے نا، او بیٹھے ہونا تھا پر نکے پر، ہاں ہاں۔ تو پتہ لگنا کچھ 5-7 منٹ جلدی وی جیڑا نا، تو تاں بجی گیا سی۔ تاں بجائی ہونی۔ اچھا، او 700 پڑھی آئے ہو۔ انہاں نال میں کہیا چلو، انہاں نال روزہ دار اساں کھولنے، لیکن انہاں نال دوئی تے نماز پڑھی اوڑا، نمازاں نہ کون۔ باقی ہور سناؤ، صحت ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک، آرڈر دتا میں بریانی شریانی سارے تے۔ کل ماڑی برتھ ڈے آ، تے جیڑا بندہ گفٹ کیندا اسی، تے اس کی جیڑا افطار پارٹی سارے انوائٹ کیتا، لیکن جیڑا گفٹ دیسی تے اس کی اندر کرساں تے بتایا کہ ماڑی تے باہر کرساں۔ بریانی چ ہڈیاں شڈیاں وی ہوسن ذرا۔ میں آخیا ناریل پوائی اوڑنے آں۔ باقی کتھے کھلتے آ زمان چوک وچ؟ زمان چوک وچ پاپے آئے سے، کوئی بریانی چاہیے سی، او گھنے تے او پھسی گیا، او آنا جی 5:30 بجے، آرڈر دتا 5:30 بجے۔ 5:30 بجے آرڈر دتا، 5:30 بجے ہی لبسی ہے۔ 5:30 بجے ہی لبسی۔ ٹھیک ہے یار۔ نہ ادھر آ جو رہیا تے نہ ادھر آ جو رہیا، میں افطاری سی ادھر جانا سا، او وی 5:30 بجے اساں پتہ پنگے پھسی جانے۔ افطاریاں اساں چھوڑنے کونی، جتھے لبھی جا پہنچی جانے۔ پاپے، میں بھائی نا دور آ، فری نہیں، جگہ لبھی جائے تے مہر ماری کھائی گھنو۔ میں تے سال بانا پیا نے پاپے۔ اتنا خوشی مارا شعر ہوئی جائے۔ کیا شعر پڑھاں؟ افطاری والا کوئی۔ افطاری والا شعر۔ رمضان والا ہی ہوئی جائے۔ عیدی والا ہی ہوئی جائے۔ ابے کوئی میں روزے بالکل سٹل منہ بند کیتا ہوا کہ کوئی شعر نہیں پڑھنا۔ ایک پڑھی اوڑو تے سارے پھر پچھے لگی پینے جی، پڑھو، پڑھو۔ تو مسجد گئے ساں، نماز پڑھی ہے، نماز اساں اس ویلے باہر آئی چکے ہاں۔ باہر نی سو اگر صورت حال چیک کرو، کوئی رش نہیں، کوئی کچھ نہیں ہے۔ پاپا وی ساڑے نال گئے سن، نماز شماز پڑھی تے آئی گئے باہر۔ یہ گل ہے نا پاپا؟ بالکل یہ گل ہے، سچ پائی رہیا ہاں میں۔ جی؟ میں سچ پائی رہیا ہاں میں۔ جی، بالکل جی۔ کیا ناں ہے سونا؟ محمد شعیب۔ کیا جاسوں؟ جی؟ کیا جاسوں؟ کاڑے کلجور کاڑے۔ کیا کری دے ہوئے؟ کپڑے دکان بھائی۔ کپڑے دکان، کپڑے دکان سارا اوپر کرنا جائی بن رہے ہوئے۔ اوپر کپڑے نے، اے ادھر بندے نہ جلے ہیں، کار جلے ہیں۔ اچھا، کار جلے، افطاری ہے؟ ہاں جی، اس افطاری ہے، کار زیادہ کرنا آج۔ اچھا، موجاں ماری گیا، افطاری والے رہے۔ باقی پاپا جی رہے افطاری پر، تو سارا پاپا کھلتا ہے، کالا ہے، پتہ نہیں بک کرائی ہے کوئی افطاری یا کیا کری ہے، انہیں سمجھ نہیں لگی۔ افطاری نا ٹائم ہویا تو عوام جیڑی ہے نا، کلوزنگ کری گئی ہے، ریڑیاں شیڑیاں بند کری گئی ہے، یہ دکان جا کھلی ہوئی ہے۔ اے پاپے ہوراں نی دکان ہے۔ تے السلام علیکم۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ سر ٹھیک ہے؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ماں بھرا کیا حال ہے؟ ٹھیک ٹھاک جی۔ سر ٹھیک ہے؟ شکر اللہ پاک۔ اور ریڑھیاں تساں نیاں سن؟ دور بندے ہیں تے ریڑھیاں اساں نیاں سن۔ انہیں بند کری جلے۔ بند کری جلے، افطاری خیر سی؟ ٹائم آیا۔ افطاری ٹائم آیا ہن۔ بڑی جلدی جلے ہو، گھنٹہ پہلے جلے ہو۔ گھنٹہ۔ کتھا رہنے ہو؟ میں اتھے جانا۔ ڈڈیال شہر ہے؟ امب۔ امب۔ پیدل جاسو موٹر سائیکل پر؟ پیدل جاساں، موٹر سائیکل تے پہنچ۔ ذرا ٹائم تو لگسی جو پھر، اے صحیح گھڑی رہے سو۔ جی؟ مہنگائی بڑی ہے۔ صحیح کیا مہنگائی لگا، 800 نا سوٹ لایا، 1600 نا تھا۔ کیا کریے پھر؟ ظاہر ہے، اتھے پورے کرنے نا۔ اے پاپا صحیح بانے پے۔ یہ گل ہے نا؟ صحیح گل ہے نا۔ تساں کیا رکھیا ہویا دکاناں پر؟ اساں کپڑے رکھے نے بچیاں نے۔ بچیاں نے کپڑے؟ اگر چاہیے ہون تاں کھلی جاسی ہے شاپ؟ ہن تاں نہیں کھلنی، بس سارے ٹائم افطاری دے بعد کھل گئی سی، آئے تے۔ افطاری سے بعد کھلی جاتی ہے۔ پاپا کیا ہویا؟ کیا ہویا؟ کیسا آواز شاپ پہ اپروں؟ روزہ تو نہیں کھلی گیا؟ روزہ کھل نہیں کھلی گیا؟ دراصل اوپر گئی ہے ایمبولینس، تاں اس تتنا وجایا، انہاں سارے کن چ کہ روزہ تو نہیں کھلی گیا۔ یہ گل ہے نا؟ نہ، نہ، یہ گل ہے۔ سمجھ گیا، سمجھا، روزہ کھلی گیا۔ نہ، نہ، اساں ساڈے بچے کوئی روزے رکھے جے، تو تب اے تاں کوڑا جائی بلیا، اساں نہ ہی نہیں کیتا کدے۔ باقی اساں تکنے سب بگلے وی جائی رہے جی اپر، اپنے ٹھکانہ وی جائی رہے۔ تاں اساں اس ویلے پہنچی آں ڈڈیال شہر وچ۔ میں چلو اساں ڈڈیال شہر نا ٹھکانہ دسی کہ کیا صورت حال ہے ڈڈیال شہر وچ۔ سو جی پولیس والے آئی گئے کہ آنے ہن بند کرو ہے دکاناں، کیونکہ افطاری نا ٹائم ہوئی گیا، تے افطاری تو پہلے ساریاں دکاناں بند کرنیاں، اس تو بعد نہیں بند کرنیاں یار۔ اس چوکا ہی تساں تکو ہے، اے فروٹ والا جنا وی کھلتا ہے جی، سیب، ککڑیاں، اخروٹ بیچی رہیا۔ السلام علیکم۔ سائیں کیا حال ہے؟ السلام علیکم۔ پاپا نسی گیا جی، کیا وجہ؟ روزے ٹائم ہے کیا، کیا ہے؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سائیں کیا حال ہے؟ ٹھیک ٹھاک، شکر اللہ کا جی۔ کوئی جائی رہے ہو؟ گھر جائی رہے ہیں جی، دکاناں بند کیتیاں، ہن افطاری نا۔ کیسی دکان سی؟ دکان ہے گارمنٹس نی۔ گارمنٹس نی۔ بچے نی گارمنٹس۔ تے ناں کیا سنا؟ ماڑا ناں نعیم احمد۔ کیا جا جائی رہے ہو؟ ڈڈیال چوکا ہی۔ ڈڈیال چوکا ہی؟ سیکٹر 6۔ بہت ٹائم لگنا مالے، گھنٹہ پہلے جلے ہو تے۔ بس ٹائم ہوئی گیا، گھر لے جائی ٹائم شائم دیساں ہونا۔ ذرا تو کرسو شرسو بھی نہ کوئی افطاری وغیرہ بھی۔ افطاری وغیرہ کرساں، سموسے پکوڑے کرساں، دیکھو۔ روزے کیسے جائی رہے؟ روزے ماشاءاللہ ٹھنڈے جائی رہے، سوہنا موسم ہے۔ جھکھڑ شکھڑ جھلنا ہویا۔ ہاں، نکے ماشاءاللہ روزے رکھے۔ یہ کیا نہیں خوش ہونا، اساں سو اے آئلا بندہ۔ اسی کسا خوش کیتا جس اس بھی سارے روزے رکھے، اجے نکا پچھا بیٹھے ہیں ماشاءاللہ۔ اچھا، کیا عمر ہے نکے نی؟ 12 سال والا۔ پہلی بار رکھی رہیا یا؟ پہلی دفعہ رکھے۔ پہلی بار رکھے۔ ہاں۔ پھر نکے نی خدمت کرو ایسے ہی۔ پورا روزہ ہے؟ نکے کی۔ ماشاءاللہ۔ ڈیلی پکوڑے کھوالے، سموسے کھوالے، ترے سموسے کھانا۔ نہ، فروٹ کھوالے، پکوڑے سموسے کھا رہا تو رہسی پھر اتھے ہی۔ بھائی، یہ تو کوئی لایا، فروٹ مہنگا ہویا۔ پکوڑے سستے بھی کوئی نہ، پکوڑے بھی کوئی نہ سستے۔ کلو پکوڑے چاہیے، نال سموسے چاہیے، سکون نہ کھاؤ، عیاشی کرو۔ ایسا طاقت ایسی ہے، پکوڑیاں میں کیا طاقت ایسی ہے؟ جانا پیا جس کو کیمرہ ماری سکنے ہو۔ اے دا، ہاں۔ مہنگا فروٹ دینا پیا۔ نہ، نہ، ٹھیک ریٹ لایا ہوا ہے۔ اے دوستو، ایسا تکی سکنے ہو جی، فروٹ والا نکا ہے، اس لیے تھوڑا گولو ہویا ہے، اگے نسنا سی گیا۔ السلام علیکم۔ اے شرمندہ ہونا پتہ ہے۔ السلام علیکم استاد جی۔ ٹھیک ہو؟ اللہ کا شکر، تساں سناؤ، سب ٹھیک ہے؟ شکر دعا جی۔ کیا ناں ہے؟ جی خان۔ تے کہڑی جگہ سوں؟ اے گجران موڑا۔ گجران موڑا۔ جی۔ ایسے ہی رہی رہے ہو ڈڈیال ہی؟ پیدائشی ڈڈیال ہی۔ پیدائشی ڈڈیال ہو۔ کیا کری رہے ہو؟ بس کیا کریں؟ دکان اچھی نے کیا؟ ریڑھی رکھی ہوئی نا۔ کیا سنی؟ اے فروٹ ہے۔ یہ سنی ہے؟ جی۔ اچھا۔ سو ادھر نسی رہے، سو او ادھر نسی رہے۔ تے کدھر گئے سو ہے؟ نماز پڑھنے گیا تھا۔ کہڑی نماز؟ نماز پڑھنے گیا تھا نا جی۔ اج روزہ سب تھوں کھولنا ہے۔ ٹھیک ہے نا۔ پورا کھلا سو ہے۔ ادھر ہی کھلائی ہوتا ہے۔ تے دکان پر؟ دسو کہڑا دکان بند کرنے ہے؟ بس 6 بجے 15 منٹ بعد۔ 6 بجے 15 منٹ بعد۔ تو 15 منٹ بعد روزہ کھلی جانا۔ ہاں جی، کیا بنے افطاری ٹائم، کیا صورت حال ہے بازاراں نی؟ ماشاءاللہ، بڑی بے رونقی جی ہے۔ عوام نسی رہی گھراں آلی سائیڈ۔ ظاہر ہے، افطاری تے دسن گھر ہی، تے بازارے چ نہیں دسنی۔ ظاہر ہے، جنہاں روزے رکھے ہو تو گھر ہی دسن۔ ظاہر ہے۔ تے جنہاں نہیں رکھے ہو دکاناں کھول سکنے۔ وہ دکان نہ کھول سکنے، وہ تساں جے پاگل ہو گئے، شامی تے بازاراں چ پھردے نے۔ نہ، نہ، جب پورا گھنٹہ پیا ہویا، اساں 15 منٹ ہی واپس گھر پہنچی جانے ہیں۔ تے جے نہ پہنچنا ہویا تے؟ تے جے اج پورا اساں ٹائم گھر پہنچائی ہونا تو پھر؟ تے پھر مہربانی ہے۔ السلام علیکم۔ بسم اللہ، بسم اللہ۔ کیا حال ہے پاپا؟ ٹھیک ہے، روزہ کھلنے نا انتظار کری رہے ہو کیسا؟ نہ، بس پھر ٹائم پاس کرنا ہے۔ ٹائم پاس کرنے پے ہو؟ ٹائم پاس۔ اج دکاناں پر کھلسو روزہ؟ اتھے آ جانا ہے۔ کیا نام ہے پاپے نا؟ محمد اسماعیل۔ محمد اسماعیل۔ تو کیا کھیس لبنے؟ کھیس سارا کچھ اتھے لبنے۔ اے تے چادراں۔ واہ جی واہ، ایسا تکی سکنا جی۔ بیڈاں نیاں چادراں اتھوں لبھی سکنیاں۔ اگر تساں بیڈ ہے، تساں اتھا اچھو ہے، تے نہیں تے ادھر رخ ہی نہ کرو ہے۔ جی؟ ایک نال ایک فری۔ ایک نال ایک فری؟ فری۔ تے جے کھڑا ہی کہدا فری، فری۔ پھر اللہ نے وہ دے رہا بندہ۔ پہلے بندہ فری دے رہا، بندہ کاجی چیک کرنا آیا۔ نہ، نہ، نہ۔ ایک نال ایک فری۔ یہ بندہ؟ اے ہمارا یار ہے۔ اچھا، انہاں کیا رکھیا ہوا ہے؟ انہاں ہمارے واسطے بس ملنے واسطے ہے۔ ملنے سے آیا؟ کیا جا سوں آئے ہوئے؟ امب سوں۔ امب کونی آندے نے؟ امب لگے کونی۔ اچھا، موسم ہی کونی امب۔ ہاں۔ انہاں ویسے گفٹ یہ بننا سی، امب آننے سن نا۔ گفٹ دی ہونے نا، چھوڑا مارے دکان ہے، بہت ساری دکان ہور ہے نا۔ ادھر تو پلازہ ہی صحیح دساں میں، ڈمیاں دسیاں میں۔ لال پلازہ، کاسمیٹک۔ کیا دینے ہو گفٹ؟ جڑا چنگے لگا چاہیے۔ گفٹ جلو ہی آ رہے ہیں۔ گفٹ کوئی اسپیشل بنانے تو چلو ویڈیو۔ نہ، نہ، ہونے دے، ہونے نا، ہن لائک نے بعد دے ہونے اس کی۔ یہ دینا گفٹ ہوسی نا یا رمضان ہوسی۔ اچھا، اچھا، ہونے دینا ہے۔ نہ، مہربانی، مہربانی۔ مہربانی۔ اے نہ ہے جناب، لال پلازے۔ پھر انشاءاللہ۔ اساں اگے جائی رہے ہیں، پاپا جتیاں شتیاں لائی رہے۔ افطاری نا ٹائم ذرا کول آئی گیا، کلوزنگ ہونی بھی نا۔ صورت حال سو تکی سکنے، افطاری نا ٹائم ہے، پاپا چھنڈی تے رکھنا ہے، دھوڑ شوڑ نہ پے۔ اور پاپا کیا حال ہے؟ سب ٹھیک ہے؟ عیدی نا مال آیا کونی؟ سارا ورائٹی آئی ہے۔ یہ ورائٹی آئی ہے۔ گرمیاں والی، سردیاں والی؟ گرمیاں والی جی، سردیاں والی کیا دساں؟ یہ سارا میں زنانہ ہی دسنا، میں مردانہ تے بڑی آیا۔ لیڈیز۔ لیڈیز؟ لیڈیز سب۔ تے مرد کتھے جانا؟ مرداں واسطے یہ چاند رات پر۔ چاند رات پر؟ وہ خالی چاند رات پر اتھے نہیں جانا۔ ہاں، مرد چاند رات پر گھروں باہر نکلی سکنا۔ ویسے جا ڈکے رہن گھر ہی۔ ویسے رہے گھر۔ ہاں، اندر شاپ نے آئے، سارے چاچا ہوری آ بیٹھے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چاچا جی، کیا حال ہے؟ اللہ کا شکر۔ روزہ پاس کری رہے؟ بس، میرا ٹائم ہے، بیمار آیا، میں جھوٹ نہ مارنا، روزہ بھی نہ رکھو تو جھوٹ نہیں۔ اچھا، روزہ کونی ہے؟ نہیں ہے روزہ۔ کیا ہویا صحت ہی؟ میں اٹیک ہویا۔ اچھا، صحیح ہے۔ باقی کم کیسا جائی رہیا؟ جی۔ کم کیسا جائی رہیا؟ اللہ کا شکر ہے، بہت ہے۔ اور یہ دکان ہی ساری جڑی ورائٹی نظر اسی نا زیادہ ہے، وہ زنانہ ہی ہے۔ پر ادھر آیا تساں تکو ہے، تے تساں کی مردانہ وی نظر اسن، پر نہ ہونے وچ۔ سو چاند رات پر اچھو ہے، تے چاند رات تساں کی اتھا ورائٹی لبسی ہے، ویسے تساں کی لبنی کونی ہے۔ سو اپنا جا منہ باہر کڈنا گھروں، او چاند رات پر کڈنا ہے۔ بجھیا نے نا، چاند رات پر منہ باہر کڈنا۔ اس تو پہلے نہیں کڈنا۔ اس تو پہلے نہیں کڈنا، نظر لگی جاسی ہے تساں کی۔ ظاہر ہے چاند رات بندہ کوئی فیشل شیشل کرائی تے اچھنا دعا تریا۔ افطاری نی ٹائم نی صورت حال چیک کرو ہے تے جیولر سارے بند کری تے گیٹ ہے جی، سونا چوری نہ ہوئی جائے۔ دکاناں شکاناں بند کری تے گیٹ ہے، ادھر تساں تکو ہے دکاناں شکاناں بند ہوئی گیاں، ادھر تساں تکو ہے ادھر بھی بند ہوئی گیاں۔ تے ادھر تساں تکو ہے، اے انتظار کری رہے کہ پاپا اچھے تے کوئی کپڑا شپڑا اساں کھڑا ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ مولوی صاحب کیا حال ہے؟ شکر اللہ نا۔ سب ٹھیک ہے؟ کیڑی مسجد ہونے ہو؟ اساں بون جامع مسجد۔ قرآن شریف پڑھانے ہو یا سورتاں؟ نہیں، نہیں، حالی تراویحاں پڑھنے واسطے۔ اچھا، جانے ہو پڑھنے سا، میں سمجھا پڑھانے سا جانے ہو۔ نہیں۔ کیا نام ہے بھائی؟ ماڑا نام جی نوید۔ کیا جا سوں؟ ماڑے گھر نے 6 سال دا۔ بڑے دوروں آئے ہو اتھے تراویحاں پڑھنے سا؟ نہیں، نہیں، اتھے کم ہی کرنے نال۔ اچھا، کم کرنے سا آیا۔ میں سمجھا تراویحاں پڑھنے سا آیا۔ اور کیسا کم ہے؟ کم ہے، شکر اللہ ٹھیک ٹھاک ہے۔ دکان سونی ہے؟ جی ہاں۔ کیسا کم جائی رہیا؟ کم شکر اللہ۔ واہ۔ ہن کم ودھیا ہوسی نا ذرا۔ عید آئی گئی ہے۔ عید آئی گئی ہے، عوام نکلی ہے باہر۔ ساری عوام نکلی آئی نا باہر جی گھروں۔ یہ کوئی شاپنگ والے یا منہ تکنے والے؟ یہ صرف بے موسم ہے۔ اچھا، یہ بے موسم ہے۔ اتھے بازارے پھری رہے ساں، چیک کری رہے ساں کہ بازاراں نی صورت حال کیا ہے۔ اساں کی اتھے ایک اور دکان نظر اچھنی ہے، جتیاں والی۔ اتھے جیڑی ورائٹی ہے نا، ساری زنانہ ہی ہے۔ ماڑے خیال مرد سارے نسی جانے توں۔ نہ جی، مرداں سے تو کوئی ٹھیک ٹھاک ورائٹی پئی ہوئی ہے ادھر۔ چار چپلاں پیاں استاد جی، کیا کرنا ہے؟ چار، اے ایک ایک ڈیزائن لگیا جناب، وہ سارا ایریا سارا مرداں دا۔ نہ، مرداں نی شکل نہیں سوہنی ہونی کیا؟ نہ جی، مرد ماشاءاللہ ہونے سوہنے جی، مرد ہوسی تو عورت دیسی، مرد نہ ہوسی تو عورت بالکل ہوسی۔ تو مرداں نی ورائٹی کیاں نہیں تھا صحیح لبنی؟ جناب، ایک کسے، ایک کسے تکو سب مرداں نے۔ کنے چنے ہونے سارے۔ نہ، نہ، بہت ساری مرداں نے ماشاءاللہ، ڈڈیال جتنا مرد ہے تکو اتھوں ہی کنا نا۔ اساں چیک کرو، ساری ورائٹی ہے جیڑی ہے نا، اے ساری زنانہ ہے۔ جدھر جدھر سب پیسو ہے، سب کی زنانہ نظر اچھی ہے۔ اگر مرد ہے بھی آنا تو او ہے جیویں پڑھنے، اے ورائٹی ساری جیڑی ہے نا مرداں نی۔ اس تو زیادہ کوئی مرداں نی۔ مرد بھی تھوڑی گھٹ ہے نا، مردانہ کم۔ مردانہ تھوڑا گھٹ ہی ہونا، زیادہ لیڈیز والا کم ہونا۔ کہ مرد گھٹ لانے کیا؟ مرد لانے لیکن جنانیاں گھنیاں نے جو لائی کنے چارے، ٹھیک ہے، جنانیاں گزارا کریے۔ سالے چھ گھنیاں تھا مرد سالے ہی گھننا۔ ایک ایک جوڑا یا دو جوڑے، بڑا اوکھا۔ افورڈ نہیں کر سکتے۔ افورڈ نہیں کری سکنا۔ شام نا ٹائم ہونا پیا، بکری ساں تکو ہے، اپنے گھر جائی رہی ہے، نسو نس جائی رہی ہے، اسی پتہ لگی گیا، نیرا پینا پیا، نسو گھر آلی سائیڈ۔ نہیں تے اتھا میں لبھن نہ گیا، کوئی چیز تے میں گھنی جاسی ہے۔ افطاری نا ٹائم ہویا، ساں تکو نا ساریاں دکاناں شکاناں بند ہونیاں پیاں، بازار سنسان ہوئی گیا، ہر طرف شاپر ہی شاپر ہوئی گیا۔ جوں جوں افطاری نا ٹائم کول اچھنا پیا، اساں وی ہن نسنا گھر آلی سائیڈ، تقریباً پونا گھنٹہ رہی گیا اذاناں ہونے کی، ستراں بجنے کی۔ موٹر سائیکل اساں ہن لوڑی رہے کہ موٹر سائیکل ہے کتھے، موٹر سائیکل اساں کی لبھی نہیں رہیا۔ ظاہر ہے رش اتنا ہے کہ بندہ کیا بے، ہر طرف موٹر سائیکل، گڈی، جتیاں، موٹر سائیکل صحیح نکا جا لبھے کتھوں۔ اے لوڑی رہے مطلب لبھی جاسی ہے، تاں صحیح نہ لبھسی۔ ظاہر ہے لبھسی جی، کیاں نہ لبھسی، موٹر سائیکل اپنا ہے، لوڑی دا اساں چھوڑی جانا ہے گھر۔ اے دا لبھی گیا جی، اے دا ہے موٹر سائیکل۔ اے پچھے جانے گھنٹہ سی، پھر لبھی گیا۔ موٹر سائیکل تے لبھی گیا، ہن موٹر سائیکل ہی مارنی کک ہوئی ہے۔ یا حصہ تو انہاں ہے کوئی یار۔ تے ہن موٹر سائیکل ہی مارنے کک تے جلنے گھر تے کرنے افطاری۔ باقی تساں کی نئی اجازت، دعائیں ساڑی خدمت دی ساتھ اساں نئی نئی ویڈیو کے ساتھ حاضر ہونے ساں، تب تک دیسو اجازت۔ فی امان اللہ۔